ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىرىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا قىزغىن ۋە سەمىمىي سالام يوللايمەن. تەرەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جېدەككە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئۇيغۇر ئىنسان ھەقلىرى پروجېكتىنىڭ تىۋىتتېر ھېسابىدا 1997-يىلدىن 2021-يىلغىچە بولغان ئارىلىقتا ئۇيغۇرلارنى چېگرادىن قوغلاپ چىقارغان دۆلەتلەرگە مۇناسىۋەتلىك بىر خەرىتە ئېلان قىلىندى. بۇ خەرىتىدە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا مۇسۇلمان دۆلەتلەرنىڭ باشتا بولۇشى ئالاھىدە دىققەت قوزغىدى. ئۇيغۇرلارنى ئەڭ كۆپ چېگرادىن قوغلاپ چىقارغان دۆلەتلەر قاتارىدا تايلاند كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن تۈركىيە، ئۇنىڭدىن كېيىن مىسىر، پاكىستان قاتارلىق دۆلەتلەر بار. تايلاند ھازىرغىچە 425تەك ئۇيغۇرنى چېگرادىن قوغلاپ چىقارغان. تۈركىيەمۇ 397دەك ئۇيغۇرنى قوغلاپ چىقارغان. مىسىر، پاكىستان، مالايسىيا قاتارلىق مۇسۇلمان دۆلەتلەرمۇ مەلۇم ساندىكى ئۇيغۇرلارنى چېگرادىن قوغلاپ چىقارغان دۆلەتلەر قاتارىدىن ئورۇن ئالىدۇ. بۇ مەنزىرە كىشىنى ھەقىقەتەن ئويلاندۇرىدۇ ۋە كۆڭۈلنى يېرىم قىلىدۇ. ئوخشاش بىر ئېتىقادنى، دىننى ئورتاقلاشقان مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى جېنى، ئىززىتى، ئىپپىتى، شەرىپى، قەدىر-قىممىتى، مال-مۈلۈك، ئېتىقادى خورلىنىۋاتقان، ئاياغ ئاستى قىلىنىۋاتقان، ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتكە دۇچ كېلىۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىغا يار-يۆلەكچى بولۇش، قۇچاق ئېچىش، ياردەم بېرىش، قوغداشنىڭ ئورنىغا چېگرادىن قوغلاپ چىقىرىپ، زالىم خىتاي ھۆكۈمىتىگە قايتۇرۇپ بېرىشتىن ئىبارەت بۇ ۋىجدانسىزلىق ۋە نومۇس قىلارلىق ئىشنى مەۋجۇت خەلقئارالىق تۈزۈم ۋە مۇناسىۋەت نۇقتىسىدا قانداق چۈشىنىش كېرەك؟ بۇنىڭدىن باشقا، ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كېڭىشى باشلىقى ھازىر خىتايدا، يەنى گۇاڭجۇدا زىيارەتتە بولۇۋاتىدۇ. ئىگىلىنىشىچە، كارانتىنا ئاخىرلاشقاندىن كېيىن شەرقىي تۈركىستان زىيارەت قىلىش ئېھتىمالى يۇقىرى ياكى مۇشۇ ھەقتە بايانات بەردى. نېمە ئۈچۈن كومىتېت باشلىقى زىيارەت قىلىدۇ دېگەن مەسىلىلەرنى يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. ئالدى بىلەن ئەركىن مۇئەللىم، بۇ ئۇيغۇر ئىنسان ھەقلىرى پروجېكتىنىڭكى تىۋىتتېردا ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىشكە مۇناسىۋەتلىك بۇ ئىشنى قانداق چۈشەندىڭىز؟ توغرا، يەنى مۇسۇلمان دۆلەتلەر كۆپرەك بۇ ئۇيغۇرلارنى خىتايغا قايتۇرۇپ بېرىش ئەھۋالى بولۇشى ھەممىمىزنى ئەمدى بىئارام قىلىدۇ ئەمدى. چۈنكى مۇسۇلمان دېگەن ۋاقتىدا ئۇ ئۇقۇمنىڭكى ئىچكى مەناسى قېرىنداشلىقنى كۆرسىتىدۇ. شۇ قېرىنداش تۇرۇپ نېمە ئۈچۈن بۇنى قىلىدۇ دەپ نۇرغۇن ئادەملەرمۇ چۈشىنىپ يېتەلمەيۋاتىدۇ. غەربلىكلەرمۇ چۈشەنمەيۋاتىدۇ، تەنقىد قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۇ قېرىنداشلىرىڭلارنىمۇ مۇشۇنداق تاشلاپ قويىسىلەر ياكى خىتايغا قايتۇرۇپ بېرىسىلەر دەيدۇ. ئەسلىدە بۇ ھازىرقى مۇسۇلمان دۆلەتلەر مۇشۇ بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئاستا-ئاستا قۇرۇلغان دۆلەتلەر ئەمدى. ئەسلىدە ئىككى خىلغا ئايرىش لازىم. بىرسى ئىسلام دۆلىتى. بۇلار ئەمدى ئاساس قانۇنلىرىنى شەرىئەتكە تاياندۇرغان دەيلى. يەنە بىر خىلى مۇسۇلمان دۆلىتى، يەنى مۇسۇلماننىڭ سانى كۆپرەك بولغان دۆلەتلەر مۇسۇلمان دۆلەتلەر. بۇ ئاكادېمىكتا بۇنداق ئايرىغان بىلەن ئەمدى نورمالدا ئايرىمايدۇ ئەمدى، ھەممىسى مۇسۇلمان دۆلەت. بۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭكى قۇرۇلۇش جەريانىغا قارايدىغان بولساق، كۆپىنچىسى ھازىرقى بىز دېگەن ئۇلۇس دۆلەت، مىللىي دۆلەت، nation state دېگەندەك قۇرۇلمىسى بىلەن قۇرۇلغان. بىز بەلكى دەيمىز، بەزىلىرى پادىشاھلىق، بەزىلىرى دېموكراتىيە، بەزىلىرى دىكتاتور دۆلەتلەر، بۇ مۇسۇلمان دۆلەتلەر. نېمە ئۈچۈن ھەممىسى ئۇلۇس دۆلەت بولىدۇ ياكى مىللىي دۆلەت بولىدۇ دېگەندە، بىز ئاشۇلارنىڭكى ئاساس قانۇنىغا قارىساقلا بۇنى بىلەلەيمىز. يەنى بىرىنچى ماددىدىن شۇ بەشىنچى ماددىغىچە بىر ئۇلۇس دۆلەتنىڭكى ئالاھىدىلىكىنى شۇ ماددىدا كۆرگىلى بولىدۇ. يەنى ئۇلۇس دۆلەت چېگراسىنى قوغدايدىغان، چۈنكى كونا دۆلەتلەردە چېگرا سىزىقلار ئۇنداق ئېنىق ئەمەس. بەزەن كېڭىيىدۇ، بەزەن تارايدۇ. ئۇنىڭدىن كېيىن سىزىقنىڭ ئىچىدە، يەنى چېگرا ئىچىدىكى خەلقلەرنى باشقۇرۇش، بۇ توپراقنى باشقۇرۇش، باشقا دۆلەتلەر بىلەن جەڭ قىلىش ياكى جېدەللىشىش، مۇشۇ توپراقنى ۋە توپراق ئۈستىدە ياشاۋاتقان خەلقنى باشقۇرىدىغان ئاشۇ ھاكىمىيەت بۇ بەلگىلەيدۇ. بۇ ھاكىمىيەت پادىشاھلىق بولۇشى مۇمكىن. پرېزىدېنتلىك سىستېمىدا بولۇشى مۇمكىن، پارلامېنتار سىستېمىدا بولۇشى مۇمكىن. ئەمما بۇ مۇشۇنداق بىر قۇرۇلما. بۇ قۇرۇلمانىڭكى ئەڭ مۇھىم تەرىپى، ئەۋەت مەن دېگەندەك، شۇ دۆلەتنىڭ ئاساسىي قانۇنىغا قارىغان چاغدا دۆلەتنىڭكى مەنپەئەتى ھەممە نېمىدىن يۇقىرى بولىدۇ، ئەلا بولىدۇ. يەنى ئۇلۇس دۆلەتلەر ئۆزىنىڭكى مەنپەئەتىنى باشتا ئويلايدۇ، ئۆزىنىڭ دۆلىتىنىڭ ئالىي مەنپەئەتىنى، ئۇنىڭدىن كېيىن باشقىلىرىنى ئويلايدۇ. ھازىر مۇسۇلمان دۆلەتلەرمۇ ئاشۇنداق. يەنى ئۆزىنىڭكى دۆلىتىنىڭ ئالىي مەنپەئەتىنى باشتا ئويلايدۇ. ئۇنىڭدىن كېيىن قالسا، دوست دۆلەتلەر بولسۇن ياكى مۇشۇ مۇسۇلمان، مۇشۇ ئۈممەتتىكى خەلقنىڭكى مەسىلىسىگە بىراز كۆڭۈل بۆلۈش. يەنى بۇنداق بىر قۇرۇلما بولغاچقا، مۇسۇلمان دۆلەتلەرنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەر مۇشۇ نۇقتىدىن داۋام قىلىدۇ. يەنى دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىتاي بىلەن مۇناسىۋەتنى ياخشى قۇرۇش، زىچ قۇرۇش ۋە ھەتتا شېرىك دۆلەت بولۇشنى تەلەپ قىلىۋاتىدۇ. مىسالغا، بەزى مۇسۇلمان دۆلەتلەر خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى بەلكى ژېئوپولىتىك سەۋەبتىندۇر. بەلكى مۇشۇ ئېنېرگىيە مۇناسىۋەتلەر، بەلكى مۇشۇ مەبلەغ، خىتايدىن مەبلەغ كېلەمدىكىدى. مىسالغا، ئىران ئەمدى ژېئوپولىتىك جەھەتتە خىتايغا ئېھتىياجى بار. سەئۇدى ئەرەبىستاندەك دۆلەتلەر ئەمدى خىتايدەك بىر چوڭ بىر بازار بار. بۇ بازاردا قانچىلىك ئېنېرگىيە ساتساڭ، شۇنچىلىك ساتالايسەن. تۈركىيەدەك دۆلەت بولسا خىتايدىن بىر مەبلەغ كېلەمدىكى، تېخنولوگىيە كېلەمدىكى دەپ كۈتىدۇ. قالغان دۆلەتلەرمۇ شۇ ئۆزىنىڭكى مىللىي مەنپەئەتىگە توغرىلاپ، مىسالغا، پاكىستان مىسالىدا، سومالىيە دەيمىز، يەنە باشقا دۆلەتلەرمۇ شۇنداق مۇسۇلمان دۆلەتلەر. يەنە يىغىپ كەلگەن چاغدا ھەممىسى خىتاي بىلەن مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرغان چاغدا بىر مىللىي مەنپەئەت بار دېگەن گەپ. ئىككىنچىسى، بۇ نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر بۇرۇن مۇشۇ غەرب دۆلەتلەرنىڭ بېسىمىگە جىق ئۇچرىغان. ئامېرىكىنىڭكى بېسىمىغا ئۇچرىغان. بۇ بېسىم نېمە دېسە، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق دېگەندەك. ھەمدە مۇشۇ مەتبۇئات ۋە كىشى ئىپادە، ئەركىن ئىپادە مەسىلىسىدۇر. ئەركىنلىك مەسىلىسى. بۇ جەھەتتىكى بېسىمغا قارشى خىتاي بېسىم ئىشلەتمەيدىكەن دەپ خىتايغا ئەمدى يېقىنلىشىدۇ. يەنى غەربتىن قېچىپ خىتايغا يېقىنلاشقانلار بار. كۆپىنچىسى مۇشۇنداق. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، خىتايمۇ ئۆزىنى بۇ ئامېرىكا بىلەن ھازىر مۇسابىقىدىغۇ. يەنى شى جىنپىڭنىڭ دېگىنىگە قارىغان چاغدا، يەنى 2035تە ئامېرىكا بىلەن تەڭ بولىمىز دەۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكىغا، غەربلىكلارغا مەيدان ئوقۇش ۋە ئامېرىكىنى قارىتىپ قويۇپ، ئېغىر گەپلەرنى قىلىش، تەبىئىي بىر ئەھۋالدا ئامېرىكا بىلەن، غەرب بىلەن مۇناسىۋىتى ياخشى بولمىغان دۆلەتلەرنى خىتايغا يېقىنلاشتۇرالايدۇ. قارا، خىتاينىڭكى نوچىلىقىنى، يامانلىقىنى. شۇ خىتاي مۇشۇلارغا تەڭ كېلەلەيدىكەن، خىتاي مۇشۇلارغا بېسىم ئىشلىتىپ ۋارقىرالايدىكەن، جارقىرالايدىكەن. مىسالغا، ئامېرىكا ۋە خىتاينىڭ ئارىسىدا مۇشۇ يېڭى، ئامېرىكىنىڭ يېڭى ھۆكۈمىتى كەلگەندىن بېرى، بىرسى ماۋۇ ئالاسكادا، بىرسى ماۋۇ رومادا يۇقىرى سەۋىيەدىكى، دەرىجىدىكىلەر كۆرۈشتى ئىككى تەرەپ. كۆرۈشكەندە خىتاي داۋاملىق قىلغاندەك، ئاشۇ ھازىرقى خەلقئارادا دېيىلگەندەك، ئۇرۇش بۆرە دىپلوماتىيىسىنى ئىشلەتتى. بۇ نېمە دېگەندە، ئەۋەلقى مۇسۇلمان دۆلەتلەرنى ئۆزىگە تارتىشقا بىر پايدىلىق بولىدۇ. يەنى مەن مۇشۇنداق دەيمەن. بۇنىڭغا، مۇشۇ مەسىلىگە باغلاپ، مىسالغا پىلىستىن مەسىلىسى. يەنى پىلىستىننى قوللاپ كەلگەن ئەمدى خىتاي. بەزەندە ئىسرائىلغىمۇ ئانچە-مۇنچە ۋارقىراپ قويىدۇ. بۇ بولسا مۇسۇلمان دۆلەتلەرنى خوش قىلالايدۇ ئەمدى. ئەمما خىتاي بىلەن ئىسرائىلنىڭ ئارىسىدا خېلى چوڭقۇر مۇناسىۋەتمۇ بار. شۇنىڭغا ھەم پىلىستىننى قوغدىغاندەك قىلىدۇ، ھەمدە ئىسرائىل بىلەن مۇناسىۋەتنى قۇرىدۇ. بۇ ئىككى خىل مۇناسىۋەتتە قانداق بىر تەڭپۇڭلۇقنى ئېلىپ بېرىۋاتىدۇ، ئەمدى ئۇ دۆلەتلەرنىڭكى يۇقىرى دەرىجىدىكى ئادەملەر بىلىدۇ بۇنى. ئەرەبلەرگە مۇسۇلمانلار قانداق سۆز بەردى، ئىسرائىلغا قانداق سۆز بەردى، ئۇنى كېيىنكى يىللاردا بۇلارمۇ ئاستا-ئاستا چىقىدۇ ئەمدى. مۇشۇنىڭغا ئوخشاش، بۇ خىتاينىڭكى بازىرى، خىتاي خىتاينىڭكى ئېنېرگىيەگە ئېھتىياجى بولۇشى ۋە شۇنداقلا خىتاينىڭ ماۋۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرۈشتە بۇ دۆلەتلەرگە موھتاج قىلىدىغاندەك، بۇ مۇسۇلمان دۆلەتلەرمۇ خىتايغا موھتاج ئەمدى. بۇ سەۋەبنىڭ ھەمدە بۇ خەلقئارا مۇناسىۋەتكە باغلانغان سەۋەبلەر. بۇنىڭدىن باشقا ئەمدى خىتاي ئۇزۇن يىلدىن بېرى ئۇيغۇرلارنى تېررورىست دەپ تونۇشتۇرۇپ كەلگەن. شۇنىڭغا بەزى مۇسۇلمان دۆلەتلەرمۇ ئۇيغۇر دېسە تېررورىست دەپ كۆرىدۇ ئەمدى. ياكى ئاشۇنداق كۆرۈشنى خالايدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارنىڭ ئىشىنى ھەل قىلمايلى، بۇلار بىلەن ئارىلاشمايلى، چۈنكى تېررورىزم بىلەن باغلانغان بىر خەلق دەپ بۇنى سۆزلەيدىغان. ياكى مىسىردا، مىسالغا، تۈركىيەدە دېگەندەك دۆلەتلەردە بۇ ئۇيغۇر مەسىلىسى ئەسلىدە يوق بىر مەسىلە. ئامېرىكا خىتاي بىلەن كۈرەش قىلىش ئۈچۈن ياكى مۇسابىقە قىلىش ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسىنى بىر كوزۇر قىلىپ كۈن تەرتىپكە ئەكەلگەن دەپ مۇنداق چۈشەندۈرگەن. بۇنداق چۈشەندۈرگەندىن كېيىن نۇرغۇن مۇسۇلمان خەلقىمۇ مۇشۇنداق ئويلايدۇ ئەمدى. بۇلار ئەمدى دۆلەتنىڭكى تېلېۋىزىيونى، گېزىتلىرى ۋە ياكى مۇشۇ مۇتەخەسسىسلەر تېلېۋىزىيوندا ئاشۇنداق سۆزلەپ، گېزىتتە ئاشۇنداق يازغاندىن كېيىن نۇرغۇن پۇقرامۇ بۇنىڭغا ئىشىنىدۇ. شۇنىڭغا بۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى ئۇيغۇرلارغا قارىتىلغان پوزىتسىيەسى، چۈشەنچىسى ۋە شۇنداقلا ئېلىپ بېرىۋاتقان چارە-تەدبىرلەر ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە. مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەرگە قارىتا ئايرى-ئايرى سىياسەتلەرنى ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. بۇنداق ئاسانلا بىر ئېغىز گەپ بىلەن ياكى بىر خىل سىياسەت بىلەن ھەل بولىدىغان بىر مەسىلە ئەمەس. مۇئەللىم، سىز دېگەندەك، بۇ ھېلىقى خېلى تۈركىيەدىكى ھېلىقى مۇسۇلمان تۈرك زىيالىيلىرى بار. ئاشۇلارمۇ بىزنىڭ مەسىلىنى ھېلىقى ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا بۇ رادىكالىزم، سەلەفىيلىك، ۋاھابىزم سەل ئەۋجىگە چىقىپ كەتكەنتى. دەل خىتاي ھۆكۈمىتى مۇشۇلارنى باستۇرۇش ئۈچۈن ھازىر قىلغان سىياسىتى مۇۋاپىق دېگەندەك ئاشۇنداق بىر گەپلەرنى ياكى ئانالىزلارنى قىلدىچۇ. مەن بۇنى يامان جىق ئۇچراتتىم ئەمدى، مۇشۇ ھېلىقى ئۆزىنى مۇسۇلمان دېگەن تۈرك زىيالىيلىرى ۋە ھېلىقى ئاكادېمىك ئىنسانلار. بۇ بىر ئەمەس، نەچچە قېتىم ئۇچراتتىم. بۇ ھەتتا ھېلىقى سىز دېگەندەك، ئەسلى شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇر مەسىلىسى بىر نەرسە يوق ئىدى. لېكىن ئامېرىكا ئاشۇلارنى ھېلىقى قەستەن قۇتراتقانلىقى ئۈچۈن مەسىلە ئوتتۇرىغا چىقتى دەپ قارايدىغان خېلى-خېلى كۆپ ئىنسانلار بار. بۇ ھەقىقەتەن بىزنى بەك بىئارام قىلغان، ھەتتا ئېچىندۇرىدىغان بىر مەسىلە. بۇ 2016 1-ئاينىڭ 1-كۈنى كېچىدە دائىشچىلار ئىستانبۇلدا بىر پارتلىما ئىشىنى قىلدىغۇ، يېڭى يىلدا. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە ئۇنى تەكشۈرۈۋاتقان ۋاقتىدا باش مىنىستىر مۇئاۋىنى قوقۇپ، بۇنى ئۇيغۇرلار قىلدى دېدى. تۈركىيەدە ئەمدى، تۈركىيەدە خەلق ئارىسىدا مۇشۇ ئۇيغۇرلار تۈركىيەگە مۇشۇنداق ھۇجۇم قىلىۋاتىدۇ، تۈركىيەگە زىيان بېرىۋاتىدۇ دېگەندەك بىر ئاڭنى پەيدا قىلىپ قويدى. بۇنىڭدىن كېيىن مەتبۇئاتلاردا مۇشۇنداق تولا يېزىپ، تولا قىلغاچقا، بىز مىڭ چۈشەندۈرسەكمۇ شۇ بىر قىسمى چۈشەنمەيدىكەن، يەنى ئەتەي چۈشەنمەيدىغان ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن. مىسالغا، تۈركىيەنىڭكى ئاكادېمىك ساھەسىندە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى بىز بىلىمىز، يەنى بىز بىراز ئوقۇغان ئادەم بولغاندىن كېيىن. ئەمما بۇ ئۇيغۇر مەسىلىسى بىر چەتتىن تېررورىزمگە باغلانغان، دائىشچىگە باغلانغان، بىر ياندا ئامېرىكىغا باغلانغان، بىر ياندا ئۇياق بۇياققا باغلانغان. شۇنىڭغا ئۇيغۇر مەسىلىسىگە ساھىب چىقىشتىنمۇ تارتىنىۋاتىمىز دېگەن نۇرغۇن ئاكادېمىسىيەنلەر ئاشۇنداق دېدى. شۇنىڭغا بۇ داۋانىڭكى كۈچلەنگەنسېرى، خەلقئارادا تونۇلغانسېرى، خەلقئاراۋىلىشىپ، خەلقئارانىڭكى سىياسىي، خەلقئارا سىياسەتنىڭ مەركىزىگە ئولتۇرغانسېرى، بۇ مۇرەككەپ ئەھۋاللار ئەمدى داۋاملىق ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. بۇنىڭغا قارىتا تەبىئىيكى تەدبىر چارىلەر بولۇشى لازىم. مۇئەللىم، ھازىر مۇسۇلمان دۆلەتلىرى خىتاينىڭكى تەرىپىدە تۇرۇپ، ئۇيغۇرلارنى چېگرادىن قوغلاپ چىقىرىپ، قايتۇرۇپ بەرگەن ئەھۋاللارنى يورۇتۇپ بەرگەن بولدىڭىز. مۇشۇنداق ئەھۋالدا غەرب دۆلەتلىرى مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ مۇشۇ قىلمىشى سەۋەبىدىن مۇسۇلمان دۆلەتلىرىنى ئەيىبلەيدىغان بىر ئىش بولامدۇ، بولمامدۇ؟ تەبىئىي، بۇ بولۇۋاتىدۇ ئەسلىندە. بەزى مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى بۇ جەمئىيەت ئەربابى دەيلى، بەزى تەشكىلاتلارنىڭكى باشلىقلىرى ياكى ئۇنىڭ خادىملىرى دەيلى، بەزى ماۋۇ مۇسۇلمان مۇتەخەسسىسلەر ياكى مۇشۇنداق ئايدىنلار، مۇنەۋۋەرلەرمۇ ئانچە-مۇنچە يېزىۋاتىدۇ، دەۋاتىدۇ، توغرىسىنىمۇ چۈشەندۈرۈۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ غەرب دۆلەتلەردە ياشاۋاتقان مۇسۇلمانلار جىقراق بۇنىڭغا كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ئەسلىدە مۇسۇلمان دۆلەتلەردىمۇ بۇنداق ئاۋازلارمۇ بار. يەنى پۈتۈنلەي ئاشۇنداق ئەمەس. ئەمما ئەبە مەن دېگەندەك، نېمە ئۈچۈن مۇسۇلمان دۆلىتى ياكى ھاكىمىيىتى نېمە ئۈچۈن خىتاي بىلەن مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇش ئۈچۈن ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىدۇ مەسىلىسىگە كەلگەندە، خەلق قايتۇرۇۋەتمەيدۇ، ئاشۇ ھۆكۈمەت قايتۇرۇۋاتىدۇ، ئاشۇ ھاكىمىيەت قايتۇرۇپ بېرىۋاتىدۇ ئۇيغۇرلارنى. شۇنىڭغا بۇلار ئەمدى ئۆزىنىڭ دۆلىتىنىڭ ئالىي مەنپەئەتىنى ئويلاپ قىلىۋاتىدۇ. ئۇنداقتا بۇ ئۈممەتچىلىك بۇ يەردە ئىشقا يارىمايدۇ. يەنى بۇ ئۇلۇس دۆلەت، مىللىي دۆلەت دېگەن بۇ ئۇقۇم ئەينى ۋاقتىدا مۇشۇ ئىمپېرىيەلەرنى چۈشۈرۈۋەتكەندەك، ئۈممەتچىلىكنىمۇ چۈشۈرۈۋەتكەن. يەنى ھەممە مۇسۇلمان ئۆزىنىڭكى دۆلىتىنىڭ مەنپەئەتىنى ئويلايدۇ. ماۋۇ ئۈممەتنىڭكى مەنپەئەتىنى ئويلىمايدىغان ھالغا كەلدى. پەقەت خەلقنىڭ ئارىسىدا ۋە ئايدىڭلارنىڭ ئارىسىدا بۇ ئۈممەت چۈشەنچىسى بار. دۆلەتتە بولمىسىمۇ، ھاكىمىيەتتە بولمىسىمۇ، بۇلاردا بار. شۇنىڭغا بۇلارنىڭ ئاۋازىنى ئاڭلاپ، بىزنىمۇ بىراز راھەت قىلىدۇ ئەمدى. راھەتلىتىدۇ ئەمدى. ئەمما بۇنداق ئاۋازلار كۆپىيىش لازىم. بۇنداق ئاۋازلارغىمۇ ئۇيغۇرلارمۇ ئۇلارنى قوللاپ قويۇش لازىم. ئۇلارنى تەشۋىق قىلىش لازىم. بۇ ئىش ئەمدى خېلى بىر مەزگىلگىچە داۋام قىلىدىغاندەكمۇ تۇرىدۇ. چۈنكى ھازىر بۇرۇن دۇنيانىڭكى قۇرۇلمىسى مەيلى قۇرۇلما جەھەتتىن، مەيلى سىستېما جەھەتتىن بۇزۇلۇشقا باشلىدى، چۈشۈرۈلۈشكە باشلىدى. بۇ چۈشۈرۈلۈپ، يېڭىسى قۇرۇلۇپ بولغۇچە كى دۇنيا تارىخى مۇشۇنداق كەلگەن، بۇزۇلۇپ، چۈشۈرۈلۈپ، چۈشۈرۈلۈپ، بۇزۇلۇپ. ئەمما بۇزۇلۇش ۋە تۈزىتىشنىڭ ئارىسىدا بىر جەريان بار. بۇ جەرياندا ئەمدى تارتىدىغان نۇرغۇن قىيىنچىلىقلار بار. ھازىر ئاشۇ قىيىنچىلىققا كىرگەن بىر ئەھۋال بار. بولۇپمۇ ئۇيغۇر مەسىلىسى كېيىنكى مۇشۇ 2018دىن بېرى خەلقئارانىڭكى سىياسىي مەركىزىدە ۋە دۇنيا كۈن تەرتىپىنىڭكى مۇھىم يەرگە يەرلىشىپ ۋە تەسىرىنى ياراتقان. ئەمما ۋەزىيەت داۋاملىق بۇنداق بولمايدۇ. باشقا بىر ۋەزىيەت چىقىدۇ، كۈن تەرتىپتىن چۈشۈپ قالىدۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى ئۇيغۇرلار ئۈچۈن تېخىمۇ مۇرەككەپ، تېخىمۇ قىيىن، شۇنىڭغا تېخىمۇ ئەقىل ئىشلىتىدىغان، بىلىم ئىشلىتىدىغان ئەھۋالنى تەلەپ قىلىدۇ ئەمدى. بۇنىڭدىكى جاھان. شۇنىڭغا مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى خىتايغا ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىش ئەھۋالىمۇ بىر مەزگىلگىچە داۋام قىلىشى مۇمكىن. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇرۇنقىغا قارىغان چاغدا تېخىمۇ يۈكسەك سەۋىيەدە، تېخىمۇ تىرىشچانلىق بىلەن، تېخىمۇ ئەقىللىق بىلەن ئىش قىلىدىغان، ئىش قىلىشقا مەجبۇر ئەمدى بۇنىڭدىن كېيىن. ئۇنداق سىز دېگەندەك، مۇسۇلمان دۆلەتلىرىدىكى ھاكىمىيەت بىلەن ئۇ يەردىكى خەلق ۋە زىيالىي قاتلىمىنى چوقۇم ئايرىش كېرەك. بىزمۇ بەكرەك ھۆكۈمەتتىن بەكرەك شۇ خەلق بىلەن ئاممىۋى تەشكىلاتلار ۋە ياكى زىيالىي قاتلام كۆپرەك كۈچىسەك، بەلكىم بىزنىڭ داۋانىڭكى ئىلگىرىلىشى تېخىمۇ ياخشى بولىدۇ دېمەكچىغۇ سىز؟ شۇنداق، ئەشەدىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن ھۆكۈمەتنى، ھاكىمىيەتنى تەسىر قىلدۇرۇش. مۇئەللىم، بىز ئىككىنچى كۈن تەرتىپىمىزگە ئۆتسەك، يەنى بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتى باشلىقى ھازىر گۇاڭجۇدا. ئىگىلىنىشىچە، كارانتىنا تۈگىگەندىن كېيىن شەرقىي تۈركىستان زىيارەت قىلىدىكەن. ئالدى بىلەن بۇ BDT ئىنسان ھەقلىرى كومىتېتى باشلىقىنىڭكى خىتاينى زىيارەت قىلىشتىن بۇرۇن بەزى نارازىلىققا دۇچ كەلگەن. بارسا بولمايدۇ دەيدىغان ئىنكاسلار كۆپەيگەن. لېكىن مۇشۇنىڭغا قارىماي يەنىلا ھازىر خىتايدا. سىزچە نېمە ئۈچۈن زىيارەت قىلدى؟ زىيارەت قىلىپ بىر ئۈنۈم بولامدۇ، بولمامدۇ؟ يوق. ھەقىقەتەن ھېلىقى باشقىلار دېگەندەك بارغاننىڭ پايدىسى يوقمۇ ۋە ياكى خىتاينىڭ سىياسىتىنى قوللىغان بولامدۇ؟ سىزچە قانداق قارايسىز؟ ئەسلىدە 2018نىڭكى 8-ئاي، 11-ئايدىكى جەرياندا ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سىياسىي سەھنىگە چىقتى دېدۇق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بىر مەسىلىسىگە ئايلاندى. شۇ ۋاقىتتىن ئېتىبارەن ئۇيغۇر جامائىتىمۇ مۇشۇ شەرقىي تۈركىستانغا بىر مۇستەقىل تەتقىق قىلىدىغان بىر ھەيئەتنى ئەۋېتىش ۋە رايوندا توساقلىقسىز، چەكلىمە بولمىغان بىر شارائىتتا تەتقىقاتنى ئېلىپ بارسۇن دېگەندەك تەلەپلەرنىمۇ قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىمۇ خىتايغا نەچچە قېتىم تەلەپ قىلدى بېرىشنى. ئەمما خىتاي داۋاملىق شۇنى دېدى، بۇ يەر بەك تىنچ ئەمەس، خەۋپسىزلىكتە بىر مەسىلە بار دەپ تۇردى. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەر 5 يىلدىن بېرى بۇ يەردە تېررورىزم بولمىدى دەپ، بۇ يەر ناھايىتى بەختلىك، ناھايىتى باياشات ياشاۋاتىدۇ دەپ چۈشەندۈرگەندىكىن، ئۇنداق بولسا ھازىر بارساق بولامدۇ دېگەندە، ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، بىز زىيارەتكە كەلسەڭلار بولىدۇ، ئەمما تەكشۈرەيمەن دەپ كەلسەڭلار بولمايدۇ. سىلەر بىزنى تەكشۈرەيدىغان ھەققىڭلار يوق. بۇ ھەقنى كىم بەردى دەپ. يەنى سەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى كومىتېتىگە ئەزا بولغاندىن كېيىن، بۇ كومىتېتنىڭ سېنى تەكشۈرەيدىغان ھەققى بولىدۇ. سەن ئۇنىڭغا ئەزا بولغاندىن كېيىن ئۇ ھەقنى تونۇدۇڭ دېگەن گەپ. ئەمما ھازىر خىتاي بۇ ھەققىڭ نەدە دەپ تۇرۇۋالدى. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كېيىنكى 2 يىلدىن بېرى مۇشۇ خىتاينى ۋە شەرقىي تۈركىستاننى بىر زىيارەت قىلايلى، تەكشۈرۈپ بارايلى، ئېلىپ بارايلى دېسىمۇ، ئۇنى دەپ، بۇنى دەپ، ئاخىرى ئەمدى مۇشۇ قىشلىق ئولىمپىيات ۋاقتىدا خىتاي رەئىسى شى جىنپىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن تەشكىل تاپقان بىر ھەيئەت كەلسە بولىدۇ دېگەندەك بىر ئىپادىنى قىلدى. قىلغاندىن كېيىن ئەمدى ئەڭ باشتا مۇشۇ ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ باشلىقى، يەنى مىشېلە خانىم بىر ھەيئەت بىلەن بارماقچى. ئەمدى بۇ جەرياندىمۇ ب د ت ئىنسان ھەقلىرى كومىتېتىدا بىر ئۇيغۇرلار ھەققىدە بىر دوكلات تەييار قىلدى. بۇ دوكلاتنى ئېلان قىلىمىز دەپ قوپتى. بىر ھەپتىدىن كېيىن ئېلان قىلىمىز، 10 كۈندىن كېيىن ئېلان قىلىمىز دېدى. ئەمما ھازىرغىچە ئېلان قىلغىنى يوق. يىللار، يىل ئۆتۈپ كەتتى. بۇنى نېمە ئۈچۈن ئېلان قىلمايدۇ دېگەن بىر مەسىلە بار، سوئال بار. بۇ سوئالغا ئەمدى شۇ، بىز بۇ دوكلاتنى خىتاي شەرقىي تۈركىستانغا كىرىشقا بىر رۇخسەت بەرمىگەچكە، بىز بۇنى يىراقتىن تۇرۇپ، مەلۇماتلارغا تايىنىپ تۇرۇپ تەييار قىلغان. ئەمدى خىتايغا ياكى شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئاشۇ يېرىمدىن مۇشۇ بەزى تەسبىتلەرنى، مۇشۇ تەتقىقاتنى ئېلىپ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ دوكلاتنى تولۇقلىماقچى. شۇنىڭغا بۇ خىتايغا بېرىش بىر زۆرۈر بولۇپ قالغان گەپ، چۈنكى دوكلاتنى ئېلان قىلىش ئۈچۈن. ئەسلىدە بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا نۇرغۇن كومىسسىيونلار بار. بۇ كومىسسىيونلاردىكى بەزى دوكلاتلارمۇ شۇ يېرىگە بارالمىغاچقا، ئۇزاقتىن تۇرۇپ، مەلۇماتلارغا تايىنىپ تۇرۇپ ئېلان قىلىنغان. بۇنداق مىساللار بار. يەنى شەرقىي تۈركىستان ھەققىدىكى بۇ دوكلاتمۇ ئېلان قىلىنىش كېرەكتى. خىتايغا بېرىپ كەلگەندىن كېيىن ئېلان قىلالامدۇ، قىلالمامدۇ، ئۇمۇ بىر مەسىلە. يەنى خىتاي ئەگەردە بىر بېسىم ئىشلىتىپ ئۇ بۇنى قىلغان بولسا، كى بۇ ب د ت ئىنسان ھەقلىرى كومىتېتىگە جىقراق پۇل تۆلەيدىغان شۇ خىتاي. يەنى پۇلۇڭنى تۆلىمەيمەن دېسە، ئەمدى نۇرغۇن كىرىملەردىن قۇرۇق قالىدىغان گەپ. بۇمۇ بىر رېئال بىر مەسىلە. يەنى باشقا بىر يوللار بىلەن بىر توساقلىق قىلامدۇ؟ چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى ئەزالىرىنىڭكى كۆپى ئەمدى خىتاينى قوللايدۇ. ئۇ ھېلىقى سان جەھەتتىن بۇلار كۆپ. ئەمما كۈچ جەھەتتىن ئۇنداق كۈچلۈك ئەمەس-دە، ھېلىقى سان كۆپ بولغان. خۇددى ئالتۇن كىچىك بولسىمۇ ئېغىرلىقى بار دېگەن گەپتە. ما غەربنىڭكى ئېغىرلىقى بار. ئەمما ئۇلارنىڭ سانى كۆپ، شۇنىڭغا ھېلىقى رايغا سالغان ۋاقتىدا سان كۆپلەپ قازىنىپ كېتىدۇ. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ ئۇسلۇبنى خىتايمۇ ئىشلىتىشى مۇمكىن. يەنى توساقلىق قىلىش ئۈچۈن. ئىشقىلىپ بۇ دوكلات چىقىپلا قالسا، ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چىقارغان نۇرغۇن دوكلاتنىڭ بىرى بولىدۇ. ئەمما ما قېتىمقى دوكلات شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ بارغانلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەنگەنلىكىنى بۇ دوكلات بىلەن ئىپادە قىلىندى ئەمدى. بۇنىڭ قىلىنىشى ئەمدى مۇشۇ لوندوندىكى ئۇيغۇر سوتىدىن كېيىن مۇشۇ خەلقئارا سىياسەتتە مۇھىم بىر تەسىرى بولىدۇ. ۋە بۇ تارىختىمۇ يېزىلىدۇ. ئەمدى خىتايمۇ بۇنىڭدىن قۇتۇلالمايدۇ ئەمدى بۇ دوكلات چىقىپ بولغاندىن كېيىن. چۈنكى تەتقىقاتچىلار مۇشۇ 2022دە ب د ت ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ چىقارغان دوكلاتىدا مۇنداق يازغان دەپ ئۇنى ئاساس قىلىدۇ. ئۇنى ئاساس قىلىپ تۇرۇپ تەتقىقاتىنى قىلىدۇ، دوكلاتىنى بېرىدۇ، نۇتۇق سۆزلەيدۇ. شۇنىڭغا خىتاي بۇنىڭدىنمۇ ناھايىتى چىڭ، قاتتىق ئەنسىرەشلىرىمۇ بار. يېقىنقى مۇشۇ بىر يېرىم يىلدەك بولدى، خىتاي شەرقىي تۈركىستاندىكى ھېلىقى قاتتىق قوللۇق كۆرۈنۈش جەھەتتىكى نەرسىلەرنى يۇمشىتىۋاتىدۇ. مىسالغا، تەكشۈرۈش پونكىتلارنى ئازالتىۋاتىدۇ. ئەڭ ئازدا كۆرۈنۈشتە تىنچلىق كۆرۈنسۇن دەۋاتىدۇ. چۈنكى چەت ئەللىكلەرنى چاقىرساڭ ۋە ياكى ئۇلار زىيارەتكە كېلىمەن دېسە، كۆرۈنۈش جەھەتتىن ئەڭ ئازىندا ئۇتۇۋېلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ئادەملەرنىمۇ قويۇۋەتتى، ئەمما شۇنداقلا نۇرغۇن ئادەملەرنى ئىچىگە ئېلىۋاتىدۇ. قويۇۋەتكەندىن كېيىن بۇ قويۇۋەتكەنلەرمۇ، بىز تەربىيە ئالدۇق، بىز بۇرۇن نۇرغۇن نەرسىلەرنى بىلمەيتتۇق، كامتى، ھازىر تولۇقلىدۇق دەپ، بۇنداق ئادەملەرنىمۇ تەييار قىلىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بۇ ھەيئىتى ھازىر گۇاڭجۇدا بەش كىشىدىن تەشكىل تاپقان بىر ھەيئەت. گۇاڭجۇدا مۇشۇ كارانتىنا، ۋىرۇسنىڭكى كارانتىناسى تۈگىگەندىن كېيىن، خىتاي ھازىر 14 كۈن تۇتىدىغۇ. 10 كۈنگە چۈشۈرەيلى دەپ پىكىرمۇ بېرىلىپتىكەن. يا 14 كۈن، يا 10 كۈندىن كېيىن ئەمدى شۇ شەرقىي تۈركىستانغا قاراپ ماڭدى ئەمدى. ئاڭغىچە نۇرغۇن نەرسىلەرنى تەييار قىلدى مەن دېگەندەك. نۇرغۇن كۆرسىتىدىغان يەرلەرنىمۇ تەييار قىلىپ بولدى. چۈنكى ئۇنىڭغىمۇ شۇ بىرەر يىلدىن كۆپرەك ئۇنىڭكى تەييارلىقىنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداققى ھەيئەتلەر بېرىپ نېمىلەرنى كۆرۈپ كېلىدۇ، ئۇنى ھازىرچە بىلمەيمىز. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بۇ دوكلاتنى يازغانلار كۆپىنچىسى بۇ جەھەتتىكى مۇتەخەسسىسلەر. ئۇلار بىلىدۇ، نېمىنى كۆرۈش، نېمىنى تەكشۈرۈش دېگەننى بىلىدۇ. ئەمما سەن بىلگەننى خىتاي ساڭا رۇخسەت بېرەمدۇ؟ مىسالغا، ئىلھام توختى بىلەن بىر كۆرۈشەيلى دېسە، رۇخسەت بېرەمدۇ؟ يالقۇن روزى دېگەن بۇ بىزنىڭكى زىيالىيلارنى كۆرىمەن دېسە، رۇخسەت بېرەمدۇ؟ لاگېردىكى ۋە تۈرمىدە سولانغان نۇرغۇن ئىنسانلار بار. بۇ قانداق بولىدۇ، بىلمەيمىز. ئەمما خىتاي ئوچۇق دېدى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەيئىتى يالغۇزلا زىيارەتكە كېلىدۇ، تەكشۈرۈشكە كەلمەيدۇ، دەپ. دېمەككى، تەكشۈرۈش ھەققىنى بەرمەيدۇ. بۇ بەش كىشى قايتىپ كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ب د ت ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ رەئىسى بۇ مىشېلە خانىم ئۇنىڭدىن كېيىن ھەيئەت بىلەن خىتاينى ۋە شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىدۇ. شۇنىڭغا ما بەش كىشىنىڭكى قايتىپ كېلىپ يازغان دوكلاتى مۇھىم. يەنى بارغۇدەكمۇ، بارغۇسى بولمامدۇ دەپ. ئۇنىڭدىن باشقا بۇ دوكلات بىلەن مۇناسىۋەتلىك، بۇ شەرقىي تۈركىستان زىيارىتى بىلەن مۇناسىۋەتلىك غەرب دۆلەتلەردىمۇ چىڭ بېسىم بار. ئامېرىكىدا، ياۋروپادىمۇ بېسىم بار. تەييار چىقارغان دوكلاتنى نېمىشقا ئېلان قىلمايسەن؟ نېمە، بۇ خىتاينىڭكى بىر بېسىمى بارمۇ؟ خىتاي بۇ يەردە ئويۇن ئويناۋاتامدۇ؟ دەپ. شۇنىڭغا بۇلارمۇ ئەمدى غەرب دۆلەتلەرنىمۇ رازى قىلالايدىغان ياكى ئۇ تەنقىدقا جاۋاب بېرەلەيدىغان بىر دوكلاتنى تەييار قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇمۇ بىر قىيىن بىر ئەھۋال. مانداق قىلسا، خىتاي خاپا بولىدۇ، ئانداق قىلسا، غەربلىكلەر خاپا بولىدۇ. ئۇنداقتا ھەقىقەتنى يېزىش. ھەقىقەتنى يازغان ۋاقتىدا كىم غاجىلىسا غاجىلىسۇن، ئۇ غاجىلاش ۋاقتىنچە بولىدۇ. ھەقىقەت مەڭگۈ بولىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ھەقىقەتنى يازامدۇ، يازمامدۇ، بۇنىڭكى ئېلان قىلىشىغا قارايمىز، ئەمما ھازىرقى بۇ دەۋاتقان بۇ زىيارەت ياكى زىيارەتلەر ئۇيغۇرلار ئۈچۈن، شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر ۋەقە دەيمەن. ھازىر بىز بۇ زىيارەتكە باردى. ئۇلار ھېلىقى گەرچە خىتايلار قەتئىي ئۆزى ئالدىن تەييارلاپ قويغان سۈنئىي مەنزىرە يارىتىلدى. ئۇلار شۇ رايوندىن چىققانمۇ شۇلارنى تەكشۈردى. كېيىن قايتىپ كەتتى. قايتىپ كەتكەندىن كېيىن دوكلات تەييارلىدى. ئەمما ئۇلار ھېلىقى گەرچە ئۆزى كۆرۈشنى خالىغان يەرنى كۆرەلمىگەن بولسىمۇ، ئەمما بەزى نەرسىنى ھېس قىلدى. بۇنى دوكلاتقا كىرگۈزگەن بولدى. مۇشۇنىڭغا ئاساسەن بىزگە مۇۋاپىق، بىزگە پايدىلىق بىر دوكلات يېزىلدى دەيلى. ئاشۇ دوكلاتتىن بىز ئەمدى تەشكىلاتلار قانداقراق پايدىلىنالايدۇ ياكى بىزگە قانداق پايدىسى بار ئۇنىڭكى؟ ئەبە مەن دېگەندەك، بۇ لوندوندىكى سوت شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئېنىقلاشنىڭكى بىر سوتى. زادى شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇمنىڭ ئىسمى نېمە؟ ۋە ئۇنىڭ ئىسمىنى ئىرقىي قىرغىنچىلىق دېدى. ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېدى. بۇ بىر سوتنىڭ قارارى بولغاندىن كېيىن، بۇ سوتنىڭ قارارىنى تەشكىلاتلار نۇرغۇن دۆلەتلەرنىڭكى، مۇھىم دۆلەتلەر دەيلى، بۇ دۆلەتلەرنىڭكى مۇشۇ مەجلىستە بولسۇن، سىياسەتچىلەردە بولسۇن، بۇلارغا بۇنى دېگۈزۈش. چۈنكى بۇنى بىر قارار بىلەن قىلىشىنىڭكى بىر مەناسى يوق. ئەگەردە بىر دۆلەتلەردە بۇ مەجلىستە دەيلى، بۇنى سۆزلەپ، ئۇلاردىنمۇ بىر قارار ئېلىنغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا بۇ دۆلەتنىڭ مەجلىسىدىن چىققان قارارلار بەزەن بەياننامە بولۇشى مۇمكىن، ھېلىقى ئىجرا قىلىش ھوقۇقى بولمىغان بەزى قارارلارمۇ بار. ئەگەردە ئىجرائات بىلەن مۇناسىۋەتلىك بىر قارار چىقىپ قالسا، ئۇ ۋاقتىدا ئۇ دۆلەت ئۇيغۇر مەسىلىسى ياكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى بۇ زۇلۇمغا قارشى جىم تۇرمايدۇ، تۇرالمايدۇ. چۈنكى ئۇ بىر قانۇن سېنى مەجبۇرلىدى. ساڭا بۇيرۇق بېرىلدى. شۇنىڭغا بۇ قارارنى، يەنى لوندون سوتىدىكى قارارنى نۇرغۇن غەرب دۆلەتلەردە بۇنى ئۆتكۈزۈش لازىم. بۇنى قوبۇل قىلىشنىڭكى خىلمۇ خىل يوللار بار. ھەر دۆلەتنىڭكى سىياسىي قۇرۇلماسى، جەمئىيەت قۇرۇلماسى ئوخشىمايدۇ. ئاشۇ دۆلەتنىڭكى ئالاھىدىلىكىگە قاراپ بۇنى قىلغىلى بولىدۇ ئەمدى. ھەممىسىدە بولمىسىمۇ. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چىقىدىغان بۇ دوكلات، ئەگەردە يەنە شۇ ئىرقىي قىرغىنچىلىق بىلەن مۇشۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەننىمۇ تىلغا ئالغان بولسا ياكى بۇنىڭغا يېقىن بىر كەلىمىنى ئالغان بولسا، بۇمۇ بىر داۋا قىلىۋاتقانلار ئۈچۈن ياكى تەشكىلاتلار ئۈچۈن ئۇتۇقلۇق بولىدۇ. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى پۈتۈن دۇنيانىڭكى دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بۇ مەسىلىلەرنى ھەل قىلىدىغان، مۇناسىۋەتنى باغلايدىغان، ئورتاق ھەرىكەت قىلىدىغان كوئوردىنات بىر تەشكىلات. بۇ تەشكىلات ئەمدى بىر ئۆزىگە خاس بىر ئالاھىدىلىكى بار. بۇ تەشكىلاتنىڭكى بىر دوكلاتىمۇ مۇھىم بىر رولى بار. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مۇشۇ كومىسسىيون، كومىتېتلارنىڭكى دوكلاتى ۋە شۇنداقلا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنلىرىدا ئەگەردە مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن مۇشۇ ئاتالغۇ ۋە ئۇقۇمنى ئەگەردە ئېنىق سۆزلىگەن تەقدىردە، بۇ داۋانى خەلقئاراۋىلەشتۈرۈش ۋە خەلقئارادىن ياردەم سوراش، ئۇلاردىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى كۈچىنى كۈچلەندۈرۈش جەھەتتە مۇھىم روللار بار. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى دوكلاتى ئومۇمىي، ئەبەقىمەن دېگەن ئومۇمىي تەسىرنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم بىر ئامىلى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇيغۇر ئىنسان ھەقلىرى پروجېكتىنىڭ تىۋىتتېر ھېسابىدا ئۇيغۇرلارنى چېگرادىن قوغلاپ چىقارغان دۆلەتلەرنىڭكى نېمە ئۈچۈن مۇشۇ ئىشنى قىلغانلىقىنى ئانالىز قىلىش بىلەن بىرگە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتى باشلىقىنىڭكى ياكى ھەيئىتىنىڭكى گۇاڭجۇنى زىيارەت قىلىشى ۋە كارانتىنا تۈگىگەندىن كېيىن شەرقىي تۈركىستان زىيارەت قىلىشىنىڭ سەۋەبلىرىنى، شۇنداقلا ئۇنىڭكى قايتىپ كەلگەندىن كېيىنكى ھەيئەتنىڭكى تەييارلايدىغان دوكلاتنىڭكى ئەھمىيىتى ئۈستىدە ئانالىز ئېلىپ باردۇق. ئەركىن، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.